عمران خان زندہ باد زندہ عمران خان سپورٹر ہے عمران خان سپورٹر ہے جو پوچھن دے منا اوسا جی دے نہ منا بھائی جی کی بات ہے نہ عمران خان سپورٹر ہے اخلاق ملا سپورٹ کیا ملا سپورٹ کی بڑا ہوشیار لاو پاس دل عمران خان کا فین ہے داکو عمران خان تو میرے نا بھائی اے ما دشمن دا اخلاق جی نے لاڑ پلٹائی ہوا عالمین دوسرے عمران خان بھی سرور کرے